سلام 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 كما وعدكم نالو معلتا رستنا ازي ساعتنا عدنا مالتيو ابعدنا بزي اصلا نجمر نفلطاينا كما جمرتا كوينو جن اذا ما زعدي ويا بوصاد عابي دلو قلعت قمن ازي ممهاروم كالا عينتنا موبايل وي زخونه الكترونكس سلاز مهارو تا ساعات زي ايفلطوانيم انبيبوم دبزحو مالتيو ناتنا حبشه طرح يكونن ازيوم كلهم مالتيو بزي قدس حبري بزي قدس قانقا زبزحو تينيجرز اب 11 خفل زلو نزي ساعات زي انبيبو مايكل وانيوم حجي زي صقمتايتم صالو مالا ابتناي فتنا ساعات اب غزي فتنا زي راح تفقدهم كم زي ابتا مندق تسقل كالي يلن موبايلهم كوسدي كلنيوم كمبيوتر كوسدي كلنيوم زخون نغير كوسدي كلنيوم سلازي ابت فتنا مساتو ساعات الفرقان توهابو مالتي ابناي ماتس فتنا فور اكزامبل ثلاث بيبر اندلوانا بيبر 1 بيبر 2 بيبر 3 كلاتهم ساعات الفرقانين حد ساعات الفرقان مستوهابتهم تمهارو كوف مسبول ابت كلاس ازي اطرح زلاتهم ابقنيهم سلازي ساعات كنديكم دلا يفولطني حجي قلطف لهم بت ساعات انت تخاتاتلو كل حتو هيملسو اب حنت حتو زياده غزي يطفو ابت حنت حتو قال حجي جنا لنا اندابولو 10 دقائق تليفكم بحالو جنا فرق يوم كادلو حجي 10 دقائق تليفكم 10 دقائق تليفكم مستبحالو نيرفس كونو جنا الحمد لله سلاز فلطو شعو شبر بديلهم نشتي يسرحو خولو جن تا غزي تودع زي تملس حتو بزحلو زي تملس حتو كل غزي زيرو سلاز فرق اندحر كوينا موديهم كاب فرق اندحر زيرو كوينو ورات فرق يسرحو صبو يسرحو نوطبون بتعمي خودلي مالتي سلازي از مستي نايت سبجكت نوليدج تحاز دي كونه كالي كان مدراو مالتي جنرال اذا غزانا نحفلينايو ندقنا نحغز نبعلهم ونا يفولطني نزي ازي اسي اقداسنت كم دلوا ايفولطني مبزحتهم دقنا مبزحتهم ايفولطني او اولد فاشن يم دبلو هناي قدم ادلا يكونن ابتا جي سي اس جن ازي اطرح كم زخونه زلاتهم كال ساعات كم زي فقدهم ايفولطنيم منالبات ناي ايدوم حزم كودو صبو يغن سون زفقد اندي فقدنالو كم زي تخوينو فقد يزخونه الكترونكس دلو وغن منالبات بوغيروم دخونه خيقدحو زخونه ነገር ከ አክሰስ ከይልዎ ስለዚህ ፎርቱቶም ኤግዛም ድሕልዎም መብዛሕትኡ አይፈቀዶምኒ ወላ ታ ካልኩሌተር ሒዞም አድኸዱ ኸማን ከሪአኩም ነገር መገደ ያሬታ ናይ ቤና ገብረላይ ናይ ቤና ከገብረላይ እዚያ ናይ እዚያ ሰዓትያ እዚያ መሃርዋሎ ናይ ግድን ኩሉ ቆልዓ ኩሎም ወዶም ጓል ነዚኣ ከም በባክኡለዎም ከአዲምና ተጀሚርና ጽቡቅ እንድሕርዳ 11 በጽሖም ኮይኖም ከአኒ نزيا خيم بكم انت خيتكم اب فتنا خطر فيهم كتبوا مالكم ساعات فرقاناتكم دبزح فتناتات تدقايق تفقدوا وقت كل لكم كندي دقيق اب كوشن 1 كندي دقيق اب كوشن 2 نابنت اب ناي ماتس حجي 20 ساعتين كوشن سالوا كاب 20 كسب 20 ساعتين انت حطتات اب حنتي بيبر دلوا ابتنتن حطتات حجي نقالين اي بي دبلالون نقالين تماقنا مالتي ግን 11 ሰዓትን حتى نحرالو كوينن ساعتن فرقان فرالتم كوينا كمي جيروم يمتا غزي زماقلوا ازي ادلايو سلازي ساعتكم ببخولوم اندحر دا اب قصر 5 تخلو تحطو اندحر دا 4 دقائق كيدو حجبزي ريد فلاج صبا يكون تايم ران كغبريو مال اندحر ساعت كنديكم دخونه دي فوتو كوينوم ግን صبا على نايم دولو اسرا دقائق تريفاتهم جنا سم فرق لا يوضح اسرا دقائق تريفكم على مستوى الشعو نيرفس كون لحنتو غبري كلني ازيا اقداسيتيا دقهم مهارو ثانك يو